حوالے چہ مزید معلومات دیگ ءِ واستہ بشیر بلوچ جیکب آباد ءَ چہ گوں ما گپ ءُ حال کن۔ جی بشیر۔ جی بالکل بینش، اے کہ استیں جیکب آباد ءِ کہ استیں نواحی علاقہ کہ استیں لکھمیر خارانی کہ استیں گورنمنٹ پرائمری اسکول ایں، اے ہندا کہ استیں کوئی کہ استیں سہولت نئیں، ایشاں کہ استیں ادا کہ استیں وانوخیں کہ استیں چک بیاں، استاد بیاں، ہمشان کہ استیں مزنیں کہ استیں مشکلات کہ استیں درپیش آں۔ ما ہمے دے وسی کہ استیں گندوخان وش گندوخان بدائنوں کہ ہمے اسکول ہما ایں کہ وختی کہ استیں 4 سال تقریباً پیشا کہ استیں وش سرا کہ استیں ہمشی کہ استیں خبر نشر بیثہ، ہمائی پھرا کہ استیں ہمے کہ استیں اسکول کہ استیں بلڈنگ وغیرہ تا جوڑ بیثہ، لیکن بدقسمتی آ گوں ہما بلڈنگ کار دے ٹھیکیدارا کہ استیں ادام کہ استیں اشتو ہما کہ استیں رگو چکر بیثہ شوثہ۔ دومی طرف اگر سندھ حکومت ہور کھنگی، سندھ حکومت کہ استیں تعلیم حوالہ کہ استیں مزنیں مزنیں کہ استیں ہما دعواں تہ کھنگا، لیکن اے ہندا کہ استیں شمارا کہ استیں ہما دعوائیں کہ استیں برعکس کہ استیں صورتحال نظر آ گئے۔ جی بینش۔ بشیر، مارا انچو بگوش، انچو کہ تو مکمل تفصیلات دیا گئے تھے کہ اسکول ءَ آسراتی ہم نیستی، اسکول ءِ کار ہم نیم بندگ کنگ، یعنی کہ ٹھیکیدار استی کار نا سرجم کتگ و یلہ داتگ، تو اودے علاقہ ءِ کوئی سرکاری افسر یا اودے ڈی ای او کسی ءَ نوٹس نہ زرتگ؟ جی بالکل بینش، ایش کہ استیں اسکول ءِ کہ استیں بلڈنگ، ہما اسکول ہم کہ استیں نہ کوئی کہ استیں آف بندوبست ایں، نہ کہ استیں ہمشی ہم کہ استیں کوئی فرنیچر ایں، نہ بجلی، ہنچ وڑیں کہ استیں سہولت نہ ایں۔ ہما دی کہ استیں جہمنند نے کہ استیں مخلوق ءِ ہما کہ استیں ہمائی گوشگ ءَ ما کہ استیں کئی بار کہ استیں ڈی او ایجوکیشن، ای ڈی او آر کہ استیں کئی بار کہ استیں لکھت ہم آن ڈپٹی کمشنر ءَ کہ استیں داسن ءَ دل، لیکن بدقسمتی ءَ کہ استیں ہمائی سرا کہ استیں اے ٹائم ءَ تک کوئی کہ استیں عمل نہیں بیثیا۔ اچھا، نی کہ استیں ہنو موسم دے ساڑکی آ گئے، ہما چکاں شما کہ استیں مئے ناظرین تے چارگاں وشا کہ استیں ہما معصومیں چک گلائیں ڈولیں کہ استیں زمین سرا نشتیاں۔ ہمان اسکول ہم کوئی فرنیچر نہیں، ہمیں ساڑتی وجہ ہی کہ استیں ہمان کہ استیں انا کہ استیں مزنیں کہ استیں مشکلاتان دیم دئی کفی۔ جی بینش۔ باز باز منتوار بشیر بلوچ اپڈیٹ دیگ ءِ واستہ۔ جیکب آباد ءِ نزیکیں گوٹھ لکمیر خارانی پرائمری اسکول ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ اسکول ءِ استاد ءُ نودربر جنجالانی آماچ اَنت۔ اسکول ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ اسکول ءِ کار ہم ٹھیکیدار ءَ نیم بندوک کتگ ءُ یلہ داتگ، چرشی سبب ءَ اسکول ءِ چکانی جنجال دو سری بوتگ۔